نقش ناز بت تناز باغوش رقیب پائے تاوس پے خامے مانی مانگے تو وہ بدخو کے تحیر کو تماشا جانے غم وہ افسانہ کیا شفتہ بیانی مانگے وہ تپ عشق تمنا ہے کہ پھر صورت شمع شولہ تا نبز جگر ریشہ دوانی مانگے تشنہ خون تماشا ہے جو وہ پانی مانگے آئینہ رخصت انداز روانی مانگے رنگنے گل سے دم عرض پریشانی بزم برگ گل ریزہ مینا کی نشانی مانگے